قومی اسمبلی ءَ پیٹرولیم مصنوعات ءِ سرا 1 لیٹر ءَ 50 کلدار لیوی جنگ ءِ منظوری دئیگ بوتگ۔ ہزانگ ءِ وزیر مملکت عائشہ غوث پاشا ءَ پیٹرولیم مصنوعات ءَ 1 لیٹر ءِ سرا 50 کلدار ءِ لیوی جنگ ءِ ترمیم پیش کتگ۔ ایوان ءَ دیمیں مالی سال ءِ نیام ءَ پیٹرولیم مصنوعات ءَ 1 لیٹر ءَ 50 کلدار جنگ ءِ ترمیم منظور کتگ۔ ہزانگ ءِ وزیر مملکت عائشہ غوث پاشا ءَ گوشتگ کہ I am F ءِ گوشگ ءِ سرا فنانس بل ءِ بدلی کنگ نہ بوتگ۔ ہزانگ ءِ وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ اے وہد ءَ لیوی صفر، اے وہد ءَ 50 کلدار لیوی جنگ ءِ ہچ وڑیں ارادہ نیست انت۔ کوئٹہ ءِ آپ ءِ جیڑہ ءِ سرا بلوچستان اسمبلی ءَ توار چست کنگ بوتگ کہ ایوان ءَ لوٹ کنگ بوتگ کہ سرکاری ٹیوب ویلز بحال کنگ بہ بنت، پرچا کہ مہلوک چہ ٹینکر ءِ گرانیں نیاد ءَ آپ زورگ ءَ لاچار انت۔ بلوچستان اسمبلی باسک ءَ گوشتگ کہ کوئٹہ پیکج ءَ دگانی جوڑ کنگ ءِ ہمراہی ءَ آپ ءِ منصوبہ ہم ہوار کنگ بہ بنت۔ گرماگ ءَ کوئٹہ ءَ آپ ءِ تنگی، ٹینکر مافیا راج ءُ سیکورٹی، سرکاری ٹیوب ویلز ہرابی ءَ ہمک روچی کار جوڑ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ بنجاہی کابینہ ءَ افغان مہلوک ءِ واستہ ویزا پالیسی بدل ءِ منظوری داتگ، ویزا دئیگ ءِ عمل ءَ 48 کلاکانی تہا سرجم کنگ بیت۔ افغان ڈرائیور ءُ ٹرانسپورٹر ءَ 1 سال ءِ واستہ ملٹیپل ویزا دئیگ بیت۔ پیسریگیں ہزانگ ءِ بنجاہی وزیر شوکت ترین ءَ گوشتگ کہ ملک ءِ راجدپتر ءَ اولی بر ءَ ایف بی آر ءَ 6000 کلدار ٹیکس گپتگ۔ عمران خان ءِ سروکی ءَ مھکمیں معاشی دیمروئی اور ٹیکس پالیسی ممکن جوڑ بوتگ۔ نوں دوبر ناقص ٹیکس پالیسی ءِ نیمگ ءَ روگ نہ بیت۔ ہما مردمانی سرا ٹیکس پش کپتگ، آہانی سرا ٹیکس جنگ مہ بیت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسریگیں بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ پنجاب سرکار ءِ روچ ہلاس اَنت، الیکشن کمیشن ءُ ایدگہ ادارہ جہد کنگ ءَ کہ پنجاب ءِ سرکار رکینگ بہ بیت، پنجاب ءَ نوں دوبر آئینی سرکار دیر ءَ مہ مانیت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسریگیں بنجاہی وزیر شیریں مزاری ءَ گوشتگ کہ چیف الیکشن کمشنر دستکش بہ بیت، آئی ءِ امیج ہلاس بوتگ، سیکرٹری الیکشن کمیشن ہم دستکشی بہ داں۔ آئین ءِ بدل کنگ ءِ کوشش ملک ءِ مزنیں آمیدگس ءَ رد کنگ بوگ ءَ اَنت کہ چیف الیکشن کمشنر لوٹیت کہ آئین ءِ بدل کنگ بہ بیت، آئین بیک ڈور ءَ آئین ءِ بدل کنگ ءَ اِنت۔ ملک ءَ لین ءِ بحران گیش بوتگ، لین ءِ شارٹ فال 8911 میگاواٹ داں سر۔ ترندیں گرم ءِ سبب ءَ لین ءِ طلب ءِ ریکارڈ ءِ گیشی بوتگ، ملک ءَ لین ءِ طلب 30233 میگاواٹ داں سر بوتگ۔ لین ءِ پیداوار 21322 میگاواٹ اِنت۔ شہری دمگ ءَ لوڈ شیڈنگ ءِ وہد ءُ پاس 14 کلاک ءُ کوچگی دمگ ءَ 18 کلاک ءَ گیش اِنت۔ کراچی ءِ موسم ءِ گرم بوگ ءِ سبب ءَ لین ءِ شارٹ فال 250 ءَ بگر داں 300 میگاواٹ گیش بوتگ ءُ 50 میگاواٹ ءَ سر بوتگ۔ کراچی ءِ گیشتریں دمگ ءَ بیجاریں لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ اِنت، کلاکانی کلاک لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اِنت۔ کے الیکٹرک ءِ ربالکار ءِ گوشگ اِنت کہ گرم ءِ زور گیش بوگ ءَ گوں لین ءِ لوٹ گیش بوتگ۔ تحریک انصاف ءِ راہشون ءُ توانائی ءِ پیسریگیں بنجاہی وزیر عمر ایوب ءَ گوشتگ کہ پیٹرول ءِ 1 لیٹر داں 320 کلدار ءَ سر بیت، داں اگست ءَ لین ءِ 1 یونٹ 45 کلدار بیت ءُ ملک ءَ 7 ءَ بگر داں 8000 میگاواٹ لین ءِ کمی اِنت۔ لین ءِ بحران روچ پہ روچ گنتر بوان اِنت۔ کراچی ءَ 1 جولائی ءَ بگر داں 5 جولائی ءَ ترندیں ہور ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ رد ءَ کراچی، حیدرآباد، بدین ءُ ٹھٹہ ءَ ترندیں ہورانی سبب ءَ اربن فلڈنگ ءِ ہترہ اِنت۔ پی ڈی ایم اے ءِ سیالداریں ادارہ کڈنی داتگ کہ اربن فلڈنگ ءِ ہترہ ءِ گرودار کنگ ءِ واستہ گامگیج زورگ بہ بیت۔ دریاوردی کڈنی دئیگ بوتگ کہ آ داں 1 ءَ بگر داں 5 جولائی ءَ زر ءَ مہ رو اَنت۔ انٹر بینک ءَ ڈالر ءِ نیاد ءَ 1 کلدار 37 پیسہ ءِ کمی ءِ ریکارڈ کنگ بوتگ ءُ 1 ڈالر 205 کلدار ءُ 50 پیسہ سر بوتگ۔ دومی نیمگ ءَ اسٹاک ایکسچینج ءَ ہم کاروبار مثبت بوتگ۔ اسٹاک ایکسچینج ءِ 100 انڈیکس ءَ 600 ٹکانی گیشی بوگ ءِ ہمراہی ءَ 41700 ءِ سطح ءَ سر بوتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ گران نیادی، کرپشن ءُ سودی معیشت ءِ سبب ءَ ملک سچگ ءَ اِنت۔ حاکمانی نااہلی ءِ سبب ءَ ملک ءِ معیشت تباہ بوتگ۔ ملک ءَ کرپشن ءِ ہلاسی ءِ ایجنڈا چہ بنیاد ءَ موجود نہ اِنت۔ سئیں مزنیں گل ملک ءِ معاشی ءُ سیاسی بحران ءِ ذمہ وار اَنت۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ کیسانی تہ ءَ یکشل ءَ گیشی آہان اِنت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا ءِ کیسانی شرح 3.50% ریکارڈ کنگ بوتگ۔ اے نیام ءَ کرونا ءِ یک نادراہی بیران بوتگ ءُ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 541 مردم ءَ کرونا وائرس ءِ تصدیق بوتگ۔ کلات ءَ لین ءِ دراجی ءُ بیجاریں لوڈشیڈنگ ءِ سبب ءَ درزیانی کار مزنیں کساسے اثرمند اِنت۔ عید ءِ نزیک بوگ ءَ گوں درزی بے لینی ءِ سبب ءَ گداں پہ وہد ءَ دوت نہ کنگ ءَ اَنت۔ درزیانی گوشگ اِنت کہ عید ءِ سیزن ءَ واپڈا ءِ نیمگ ءَ کلاکانی کلاک لوڈشیڈنگ کنگ بوگ ءَ اِنت۔ چریشی سبب ءَ مارا مہلوک ءِ عید ءِ گدانی تیار کنگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان، دیوان ءَ ہفت نکاتی ایجنڈا منظور کنائینگ بوتگ۔ دیوان ءَ افغانستان ٹرانسپورٹرانی 6 ماہ ءَ ملٹی پل ویزا دئیگ ءِ فیصلہ کنگ بوتگ، چریشی ءَ چہ نیامی ایشیا ءَ افغانستان ءَ آہانی بیپار کنگ ءِ موہ رسیت۔ مزن وزیر ءِ سروکی ءَ موقع ءَ ویسٹ مینجمنٹ پالیسی 2022 ءِ منظوری کنگ بوتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ کابینہ ءَ گوریچانی وزیرستان ءِ پولیو ٹیم ءِ سرا ارش ایر جتگ۔ کابینہ ءِ نیمگ ءَ تہی کارانی وزیر کڈنی داتگ ءُ پولیو ٹیم ءِ سرا ارش ءِ بابت ءَ رپورٹ پیش کنگ بیت۔ کابینہ ءَ گوں جتائیں ملکاں ویزا پالیسی بدلی ءِ ہم منظوری داتگ۔ پیسریگیں مزن وزیر ءُ پی ٹی I ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ پنجاب ءِ الیکشن ءَ دھاندلی ءِ تیاری بوگ ءَ اِنت، انچو سما بیت کہ پنجاب ءَ نوں حمزہ شہباز ءِ سرکار پش نہ کپیت۔ اے سرکار نوں رکیت، آفیسر ہچ وڑیں درقانونی کار مہ کن۔ استیں سرکار ءَ یک پندلے درچ ءَ آرگ بوتگ، اے گران نیادی ءِ کم کنگ ءِ واستہ اتکگ اتاں۔ ایشاں دور ءَ گران نیادی یکشل ءَ گیش بوان اِنت، 2 ماہ ءِ نیام ءَ گران نیادی یکشل ءَ گیش بوان اِنت۔ بلوچستان ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا مزنیں کساس ءَ گیشی اتکگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کوئٹہ ءَ شش نوکیں کیس رپورٹ۔ بلوچستان ءَ کرونا وائرس ءِ شنگ بوگ ءِ شرح 3.2% رپورٹ کنگ بوتگ ءُ کوئٹہ ءَ 6.1% اِنت۔ محکمہ جان سلامتی ءِ ردا ضلع کوئٹہ ءَ کرونا وائرس ءِ 98 ٹیسٹ کنگ بوتگ ءُ ایشاں چہ شش مردم کرونا وائرس ءِ رپورٹ مثبت اتکگ۔